دختر قربان. ای جان نمانست دختر. ای چی کنی؟ درس خواندم آقا جان. دست پس جون خوبه یا نه؟ خوب. اما مشکلات گرفتاری هیچ بروی تو آوردن نویه. انشالله عشان همه خوشین رفع بوان حل بوان. آقا جان تو هرس نخور. بابا مگه ما هرس نخورم مگه دختر؟ وقتی که همچین بلایی مزاگ سر بمه ان همه گرفتاری کرده کشه ما میره هتر راحت بگردم بوشم باید. بیا مگه دختر. من هدف بدی نشتیم آقا جان. خواستیم شهر کمک بکنم. آقا تو چی کمک مرا خیلی بکن؟ آقا ما بمردم مگه دختر. خدا نکنه آقا جان چه حرفیسته. آقا تو میره خواستی پول تایی بکنی. آقا چی گویسی تو زنی آقا دختر؟ تو باید تی درس بخوانی. من آرزو دارم که تو باید دکتر ببی دکتر ترالی هست. من نخواهم تو میره پول تایی بکنی. تو فقط مدرسه بشو تو زاک خوبی بو بدین الان جامعه درون گرگ پارو دختر قربان عشان اسنی که بعض از زگانی که فقیرت معصومت پاکت عشان گل بدنت گل بخوردید دختر. تو چطور عاقل نمیگی؟ اما همه تی تعریف گودی میگی گفتی می باران همه عاقل دکتر همه خوب دکتر دنو خوب بود زندگی همه تشخیص داد. چطور تو گل بخوردی؟ ببخشید آقا جان. خیلی خوب خیلی. حالا دیگه کاریسی که بوستی از عرقه بوسته از گره بیرنگ بوسته چی بکن؟ من بشم بود رو میدرد رو خانم. اصلا به فکر چیزم بوسته نباید دختر قربان. بوشو بگه بخوست سرعت. ای روزگار باز نشستگی امیر وکوفته بوست گوین که باز نشسته که بوستی اسرائیل دنباله کرده. اتوی زندگی نمو که آره مردک 15 تا زک آورده اصلا اینا نیست از زکان چطور پله بخوده زکان خوشینی پله بوستید همه بزرگ بوستید درس خواندید دکتر بوستید وکیل بوستید وزیر بوستید. الان 2 تا زکاتون نتینی با آب تام باوری 15 تا زکات چطور با آب تام آورده آب میشه شکلم شبیم خانه میگوله خاخور ما خودم باور نگودیم میدیلت چند سر انقدر سنگ لبو کوی سوی تو آخر میاد دیلتو پرپر زیزاره. آقا جان معرفی کنم شمیم خانم میگوله خاخور با ما سر و مور گنده در خدمت شما. بله سلام عرض کنیم شمیم خانم نام آور خانواده خوش آمدید. بفرمایید خواهشونم بفرمایید بنشید. ببخش اشتباه بکنم. شاهین آقا جان از امروز گوشی بی گوشی. چش بده بعد صحبت از امروز گوشی صحبت کنیم آقا جان. چش خیلی چش صحبت کنیم. باش بشم استراحت کنم. بذار اسخای بکنیم. آقا جان ببخش. باش به سلامت. باش راستی دختر جان مامان کویسه. بوشه بشه سبزی بینه شمی میره سوپ چکونه. خیلی خوب باش. بشم استراحت بکن. تو آقا شاهینی جانم آقا جان. خدا قدیمیان اگر زندگی خدایشون تو روم بده اگر به مدد خدایشون بیامده عشان مثلا با طلاق گرفتن یعنی یکیشونه ایت دیوانه ایت سنگت اولی چامیان هزار تا عاقل نتونه اون بیرون باوره الان نیک بله الان نیکایت همیشه میخوانن آخر شاهین جان مرا چی بخلانتری مرا چی به بیمارستان به جان تو چند روزه نصف جان بواسم نصف جان آقا مرا حلیه انقدر حرص نبخوردن الانم اون فرصت نیه تازه از بیمارستان بابا بچن حال خوب نیه بنیم تا سر فرصت مناسب چشم دنم حق داری آقا حق داری ولی گوشی نگه به فکریه چشم بسلام بیرون چیزی نخواهی نه جان آقا بسلامت مارجان سلام برسم باش خداحافظ وای خسته باشم خدایا از زکان من خسته کنید خدایا نمیم چی بکنم خدا جان ماجرا رو بفهمتم خیلی ناراحته بودم خیلی منم خیلی ناراحتم. منم ناراحتم دیگه اصلا تو مامان ایشون بودی میخوانم دکتر خانم مهندس همچین کاری کنیم اوی مشفرت منو بودیم من تیبرات نیم گفتی حافظه ما همچین چرایی دیم من تو راهنمایی بودیم لنده هیچی گوشی بشیم جا فیفز ها گوشیم نه بنده خدا یعنی گوشی غیر تلفنی من استفاده بکنم چه گوشی دارم من تو راحت میره سو کنم الو عکس پکس هر چقدر میگیرم سلفی بلفی اون مشکلی نداره نه بابا این مرا اذیت بکنی نه بابا دادم گوشی خیلی نه شما دارم برن از این سرس نه بابا چی افشا نهایت دوست ما شما رو داره دوست ما حالا من غازی آشنا نرم ولی مثل که دوست ما ایده بیسی شاید هم 4-5 ماه من ننم بازداشتگاه ایده خلاصه و ایسه دید
ولی آقا چرا کار بگی آقا میام مشورت بگون من دنی ولی چی داره بگم تو منی دقیقاً من انتماسم تو بیزینسی فکر کنم همیشه مثلا من درسته تا حالا مثلا کاری انجام دادم شروع نبودم مثلا خودم بره ولی همش احساس کنم که اگه بخوام یه روزی شروع بکنم یه کاریه تنم موفق بودم ولی شما نه داغانه چی ترپوت هیچ کی راضی نبود مسئولیت فدایی چه دارم بره من الان استرس دارم اصلا ننم چی گفتن دارم آخه استرس حقم داری خلاصه دکتر مهندسی و مامان باباشن شما پوز دیدی اصلا تو فکرش نبودی مثلا شما روزی بخیر کار بکنید آبرو بوشو نه بابا آبرو چیه بابا دوست ما بازداشتگاه و ای بیرون که نگوده ولی من تدایی غم داشته نبود هم بابا چیز خاصی نیه من ایسم نرد بسنه اونقدر نرد بسنه یه حدی باید نرد ببی خب این که مثلا اصلا نرد نبی که اصلا قدری یه خورده نرد بو فعلا چند روز ببینیم آقا چی بگی چی حالا اون دارم یه روشن باهاش نیزده حل کنه من ریه چایی خوری؟ دل چایی بابرم؟ بشیم با هم چایی نه تو الان نباید چایی بخوری نه تو الان خانم نباید چایی بخوری نباید آب بخوری تو باید فقط ناراحتی بکشی خب هر چقدر بیشتر ناراحتی بکشی مامانش دلتر سوزی کار انجام داده چون من خیلی هم مسیر بوشم دنم اصلا هیچی خورده نباید خب ها گوشی بینیش سردم تره بود سعی بزد اتاق میامون نه خب باش های تری بینیش فقط غصه بخور باشه برنگ جان بوش اما نگاه کن گوشی بخاطر من بگویه بیا دون عکس بگیر تو گفت عکس گیتی اما نه داداشم یهویی من نه گل یهویی فلان بیا الان میحال خوب نیه بیا الان دون عکس بگیر آقا نخنده خلاص بخواب از مایی تاکسی رو بگیرم با برنگ نکن اصلا نکن مره اصلا عکس بگیر گوشی نقایی طرف نکنیه خیلی ناراحته من خیلی ناراحته حل به نگاه مسنو حل به کار نداری بوش شما چه نسبتی با دختر گل ما دارید؟ من مادرش هستم. بله شما چی؟ خواهر بزرگش. خیلی خوشبختم. بله تهران درس خونده، مهندسی خونده، خیلی هم خداشو تحصیلات بالایی خیلی هم عالی. فقط من یه جسارتی بکنم اگر امکانش هست شما بیرون تشریف داشته باشید من تنها باهاش صحبت کنم. باشه. آخه میدونین چه جناب سارنگ جان من بنده صدفان هستم. بله صدفان هستید مثلا میخوام ببخشید جان صدفان من میگم که مثلا من با سختی سوجی خیلی اینو بزرگ کردم خیلی سختی کشیدم مثلا اینو بزرگ کردم به خدا این بچه نادان نمیفهمه سرش توی گوشی پوشیه مثلا از دنیای مجازی مثلا به پیداش کردن اینو بهش گفته اینو گول زدن میدونی بچه نمیفهمه شما به بزرگواری خودم ببخشید میشه مثلا یه عفی بدید مثلا این ببخشید اینو چشم شما به من اجازه بدید من اول باهاش صحبت کنم ببینم قضیه از چه قراره چشم اونم حتما آخه ما میگیم مثلا شما باید مقصر پیدا بکنید دیگه بس ما شما باید مقصر پیدا بکنید این بچه من چه تقصیر داره سندش کمه باید اصل کاری اونو پیدا بکنید دیگه منم دقیقاً به خاطر همین میخوام باهاش صحبت بکنم آخه این الان حال میکنیم میترسه بچه من ترس داره نه من کاری ندارم فقط میخوام باهاش صحبت کنم یه چند لحظه شما بیرون تشریف داشته باشید من باهاش صحبت کنم بچه بالام چه متیبی نترسی بلند میسره خب پلیس نه پلیس میروانه خب پلیس نمی میروانه متیبی میرو ما بیرون نیستم ها نری باشه بشین بلند باشه با اجازه خواهش میکنم به سلام ببین دختر خوب تنها کسی که میتونه به این پرونده کمک بکنه تو و دختر خالتی مقصر نیست همه چیز زیر سر منه یعنی چی زیر سر توه؟ بله چشم بله خسته نباشی سلام توی پرونده حاصل نشده من موندم این آدمو با چه قلب و توجیهی این تفلک‌های معصوم رو از راه به در میکنن وای الهی من ببینم خانم بچه من گول خورد دیگه خانم جان بچه من بچه بود نفهمید گول خورد بلا میسه میدونین تو این سن سرکار داشتن با قانون و پلیس اونم تو نقش متهم چه ضربه بزرگی به این بچه‌ها میزنه الهی من بمیرم براش من میدونم خانم جان میدونم بچه من الهی من ببینم الان در اونجا واهیل میشه من بچه خودم میشناسم دیگه دل داره بیرون میاد همکارم داره باهاش صحبت میکنه وقتی آروم شد میتونید ببریدش شما خیلی ممنون در ضمن بدونید تا زمانی که عامل اقبال خواهرتون یا همون به اصطلاح خانم الماسی پیدا نشه متاسفانه مسئول و متهم درجه اول خواهر و دختر خاله شما هستن
دست شما دم بکنم. خواهش میکنم مراقبش باشید. ما همه تلاشمون رو میکنیم که این خلافکار حرفه‌ای هر چه زودتر پیدا بشه که این بچه‌ها خلاص بشن. آی آمین انشالله. خدا شما خیر بده انشالله. بالا زنده باشید. خواهش میکنم. خیلی خوب بشیم درس بدیم چه خبری سبالانسی بشیم دیگه. من همه چی رو بهتون گفتم دیگه، همه چی رو شما میدونید. امانت دست شما بچه‌های عجول. دختر منم عین تو همینجور عجوله. ببین ما الان دنبال مقصر نیستیم، همه چی روشن و مشخصه. ما الان باید چیکار بکنیم؟ هیچی، همکاری. فقط کافیه با ما همکاری بکنیم، متهم یعنی همون خانم الماسی رو پیدا بکنیم. چشم، همکاری میکنم. خب بیا از اول شروع بکنیم. این خانومی که اسمشو به شما گفته الماسی، اسمای دیگه هم داشته، ناتاشا، زری. خیلی حرفه‌ایه. وای خدای من، ما چیکار کردیم؟ من یه سری عکس دارم بهت نشون میدم، نگاه کن ببین میشناسیش. چشم. ان چی بلای بو آخر ان همه گرفتاری درونده ان چی بو آخر خدا جان من این کلانتری بشودی چی بود؟ چی خاصی بابا زای میشین دیغ بکن زای میشین باهی لباس این قدر گاریا بکن ولی همه راستش بگفتن اشتباه بگودی منو بگفتم دو کلام دروغ بگو تو دیگه خش راهنمایی کدن نبا تو دیگه راهنمایی اتفاقا راستش بگوده بهتر بوده دروغ بگو چی بابا فردا دروغ آوردی خاطر گیردی انا در دقیقه بشیدی پرونده دوستی بازه فعلا بازه بگو دل فعلا پرونده هم باز چی سمگه پرونده حالا بگو شکایتی فعلا نره خدای شغل ده شکایتی نه بابا پرونده بازه دی هر کی باید بگه آقا میپوست که دا اول بیشتر نمیگه میپوست پرونده بازه دی میری فقه مدرسه می ترقه فروختی آقا انا بگفتید نصف ترقه بفروخته نمیگفت خب بوده هر جا صدا اموی بدرم اول نگفتید دیگه ان ترقه بفروخته سر صدا بود مرده لاسیک بدر که بام شدن لاسیک بود چه رفتی داره سر صدا بودی بگفتی یعنی از اون منطقه میاد صدا برون مومی اولو نگفتی آتی جن میرم ما برنجا دی جن میرم اگه پاسکا بلاکونو تو بلانو بیشتر میتونه قطر کنن دیگه نه ما اتو گفتم دارم که شما حادثه هایی که جلوتر خیلی پیش باید نتر عادیتر ببینی یو شوکه نبید احتمالاً اما همش این بازش همو دی چرا آقا ما چیکار داره آقا بالا میسه مرده که از زای کار عقل دو سوینه توی مارجان فکر کنم درجه فکر کنم باندیم الان امان از نظر روشن ایت باندیم من شما روشن بابا خود بارن فقط شاید بیتا مثلا بیرون نبگردم من که تخت کنم بازش کنم من بازش کنم یعنی مثلا نتانه هر چه خیلی دیگه داخل با من چه رفتی داره حالا ایشالا که حالی بده بابا دی فیلم بودی که با نیچه ولی ایده دیگه داری چیسه باران گوشی این ورژنه من خودم دارم باران گوشی اوزنیم پیام بدیم اوزنک بگیم که آقا ما یه خورده دیگه از این کرما میخوایم اون کرما باورده یود بگیم وسط بزنیم زنک بگیم آقا ام بود با تو چی تو خواهی بزنی تو دی فوق خواهی بزنی با تو چی رفتی دی پلیس این دستم بگار پلیس چی کاری ایسه باز پلیس خود داره چی با بکنه من تو چرا خواهی بزنی نه مگم اعصاب خوردی نیدی تو تا بزنیم دل خالی کنی نه خیلی تو خالی کنی دل خالی تو دل خالی گمشم پاس کن تو دل خالی گمشم پاس کن منو خاک با تو اصلی چادا بونم میسن اول دقیقه پاس کن بگردم چادا بونم میسن اول دقیقه پاس کن خیلی خوب باشه با دو دانه قسم بزنیم دل خالی کنی منم عدیل درون چی داره عدیل درون منم چی داره که فوق خواهی بزنی همه چی داری به خلاصه خوشی معرفی کنم آیریایی آسارا میپیله برد آقا سورا خوبی سلامتی خیلی مخصوصی ماشاءالله پهلوان قربون شما ورزشکاری میشی قربان سلام خیلی ممنون معرفی نکنی آقا سهراب میپیله برار آقا ربی از خوبان فروش الحق یه هیبت سهراب فرزند رسول مداری آقا سهراب چه ایمیل بگو خیلی ممنون سر فوسیده شما دارم خیلی ممنون
نخوری شما میل نکن. دست در نکنه بیدم. نه مرسی ممنون از شما. جان باشم. در خدمت شما ایسای حواسی. آی ریایی شما من شایان امروز صحبت بگودم. من 35 تا ویلا میرسنم. بله. آره آقا 35 تا ویلا. من 5-6 تا صاحب ویلا امروز صحبت بگودم. قراره تمام ویلای من وسایلای نو بزنیم. خیلی عالی. از تلویزیون و فرش و موکت و بعد یخچال و کولر و وسایلای دیگه. اصلا شما بهترین جا بمونی. ای دنیگه اصلا کلا هایپر لوازم خانگیه. تمام محصولات ما داریم. از فرش و مبلمان بگیفته تا یخچال فریزر و تلویزیون و مایکروفر و هر چی بخوای خلاصه نده. اما در خدمت شما هستیم. فقط امیل اولویت اینه که قسطی بگو. بله اپ فروشگاه کلا دیگه اصلا شرایط ویژه‌ای داره. هم به صورت نقد شرایط داره که اگه بخواید فرش و مبلمان و کالای خوابه اگه بخواید بگیرید به صورت نقدی 20% بهش تخفیف تعلق گیره. به صورت اقساطی هم ما داریم. در مورد لوازم خانگی هم دیگه در اقساط 10 ماهی برای فرش و مبلمان و سرویس خواب هم در اقساط 12 ماهی ما شرایط داریم. وام 50 میلیون تومانی فوری هم داریم که بتونیم تقدیم مشتریان عزیز بکنیم. چقدر عالی. همه شرایط ما بریم. وقت اصلا تلف نکنیم بشین بدین. بله در خدمت شما هستیم. کاری شما. بشیم متر. آقا ببخشید. خیلی خوشحالم خانم تجلی قربان شما. سلامتی. شما خوبی؟ سلام باران جان خوبی دختر؟ ماشاءالله ماشاءالله. بزرگ موسی صبح خانم سنا خانم دیجانی ببینیم ان شاء الله. ولی تا شما صبح ما خانم تجلی امروز کار دارم تا. چشم. شما بفرمایید خانم بفرمایید بلند. خیلی خوش اومدید. دست در نکنه که زنگ بزنم تشریف بردی. یه سری مسائل بودش بعدش میام در میام بنویم بلند مثالیگاه بکن. در خدمتم. زنده باشید. تمام چیزانی که الان گفتم همه شما رو بنویسم. مبلغ تقریبا 5850. حالا 250 تومن خیلی خوبه. آره 6 تومن جمع بست خدا رو شکر. حالا شما چی صلاح دنیدی؟ الان امان اپول فدیم برای از قراغشن خانه یا نه فدیم برای منیجه خانه و دختره. او بنده خدایی که ساختمان سرپکیته اون عمل واجبه. باشه. سنا انقدی بودی می اومدی خونه ما یادته؟ آره یادمه. ماشاءالله بزرگ شدی. باران بشنوسم مدرسه میان کرم شامپو فروختی. صدای باور بیزیر میمار پیش من حساب خورده به آقا من نه چیزی فروشم نه کاری کنم می درس خانم می زندگی کنم دنگیه اصلا باب در خواب تمام نباست. از شمیم چه خبر؟ آخه شمیم اینقدر می دیلنه تنگه بسته اینقدر می کار اشتباه بو اتو بسته همین خانواده. اتو چیه؟ ترم که حالی نیه اتو یعنی فاصله دکفته. آها ایچی ترگم به کسی نیگه گوشی نره می گوشی فکر زیده مرا فاندی تو گوشی داری؟ ایب چه مرا فده مرا بازی بکنه؟ نده می گوشی شخصی است. شخصیه؟ آها پس که شخصیه سبا خانم. آها ده تر مدرسه دینم سبا خانم بعد ریاضی مرا بگو ان چیسه تر دینم باش فندیده نتونم ده باشه سبا خانم باش مردم رفیق داری دم هم رفیق داری دیگه من تی گوشه مرا فده فندی باش. خانم تجلی جان یعنی یک افرادی با مایده مرا پول فدایید بابت خیریه که جمع برای از قراغت دختر حالا یا مثل کسای دیگره اصلا من خودم تعجب بودم تو خدای خدا بنده خودشان خیلی گرفتاریده ولی در شرایط بود چی بگم خداشان ثواب بده کار خیر خدا خودش جور در اول ان شاء الله سلام پس بگودی پس فلم اول و یده درسته اون واجب تره بعد ان شاء الله اوشان پول عمل و کارهای خیر دیگه هم خود به خود جور بونن. چشم حتما بالا بیست. چشم شکوفه خانم جان یه چیزایی بشنوسیم خیلی ناراحت آقام. البته قصد دخالت نداره من در مورد باران جان یه چیزایی بشنوسیم. اصلا ندانستم که چوته تر بگم. والا
زاک یه سری اشتباهاتی کنید ولی خودمون به من اصلا اینقدر از لحاظ روحی ما خودم داغانه بودم. حالا اوزایی که به کنار دیماله حرف نزنم خودم دیدنم شرایطش در کنم فهمم، ولی تو فروغ جانی تو غریبه نی، می دوستی می رفیقی اصلا. من امر دوستم، من مار نوم 1000 بار بگودم که بالا میسه تو هر حرفی داری مرا بگو من تری بمیرم. حالا نه خاخور ترانیسا و دولیسا اصلا ولی شکوفه خانم جان تو باید بیشتر با مهربانی اون امر صحبت بکنی. سن بدی داره بچه، دوست از دشمن تشخیص دامنه. خودشون صبوری بکنی خودشون خیلی اذیت بوسه خاوری رو خودشون خیلی اذیت بوسه. من تا جایی که تنس البته دنم کوتاهی بکودم، انا خودم دنم من اشتباهاتی داشتیم من کوتاهی بکودم میذاکره، ولی زاک نادان گل خوره نفهم خود چی کودن داره. من هر کی فکر کنه خود دوست خود رفیقه. انشالله خدا خوره ایشانو به راه راست هدایت بکنه انشالله. دانم تو هم خیلی زحمت بکشه، خیلی دلسوزی. وقتی مردم اولا داره اینقدر دلسوزی کنی خدا بزرگ خاخور ناراحت نبو. بده همچون چه چایی تره برام دست در نکنه، زحمت نکش خاخور. چی بودن دی؟ درس خواندم. یعنی اصلا درسی که تو خانه و پروفسور و درس خانه جان تو. خدا خندم. چی بودن دیوی؟ درس خواندم دو. وای نفهمیدم. حالا شروع نکرد. این مثلا تو پرونده بازه. خدا بیا مرد حال شده. سلام چی بوسه؟ خدا بیامرده حال شده. نه خدا بیامرد. نه جان رای مطری بیایی. آدم زده خدا بیامرزی دارید. خوبه بلند میسته. بیشتر چیه؟ چاقرم زده بودی جریمه 200 تومن بود. تا کجا دیسون بویه؟ اما ردوسی ماور بوده 200. اما ردوسی ماور بوده 200. خیلی خوب بهش خود بیمار خدا برم چه خلا خامی. که دیل خالی گم شو پاس کن منافق با تو اسی چاده بونم ایستان عباد دقیقه پاس کن بکردم چاده بونم ایستان عباد دقیقه پاس کن باشه ارزشش خدا نزنیم بابا دونه دانه از این بازی اونو نزنیم باشه وای من بابا هایتا بو که باز هایتا بو خوک میسون مامان پیدا بودم الان پیدا